ازاي حضراتكم اعزائي المشاهدين؟ النهارده هناخد درس جديد وهو لو بريزون دو لانديكاتيف او المضارع، زمن المضارع في اللغة الفرنسية. La valeur du présent de l'indicatif، يعني امتى استخدم الزمن المضارع. Numéro 1, ce temps exprime un fait ou une action qui se déroule au moment où on s'exprime. يعني بستخدم الزمن ده لما أكون عاوزة أعبر عن حدث بيحصل حاليا دلوقتي. يعني exemple: Où vas-tu? Je pars à la plage. Marc range ses affaires. Les indicateurs temporels، الكلمات اللي بتعبر عن الزمن ده: ce matin، النهاردة الصبح، aujourd'hui، النهاردة، à présent، en ce moment، maintenant، ودي كل دول بمعنى الآن. تاني حاجة عندي le présent d'habitude أو de répétition pour les actions habituelles qui se répètent. بستخدم كمان زمن المضارع لما يكون عندي عادة أو حاجة بتتكرر كتير. Par exemple, elle téléphone tous les jours à ses amis. يعني هي كل يوم بتكلم في التليفون أصدقائها. Les indicateurs temporels، الكلمات اللي بتدل على الجزئية دي هي chaque jour، كل يوم، chaque semaine، كل أسبوع، tous les jours، كل يوم أو كل الأيام، tous les samedis، كل يوم سبت مثلا. طبعا يعني في كلمات تانية غيرها. Numéro 3, le présent de vérité générale، يعني الزمن المضارع بيستخدم لما أعوز أعبر عن حقيقة علمية كل الناس عارفينها. Il s'emploie pour des faits toujours vrais. Proverbe, définition, propriété scientifique. لما يكون عندي زي ما لسه قايلة حقائق علمية أو حاجة متعارف عليها من الجميع. Exemple: En Laponie, en hiver, le soleil ne se lève pas. في البلد اللي اسمها لابوني في الشتاء الشمس مش بتطلع خالص، ودي حقيقة علمية مثبتة وكل الناس عارفينها. Le premier verbe qu'on va conjuguer au présent c'est le verbe avoir. أول فعل هنصرفه في زمن المضارع هو الفرب اللي بيدل على الملكية، يمتلك، اللي هو verbe avoir. بس قبل ما نصرف الفرب نعمل une petite révision، مراجعة سريعة على les pronoms personnels الضمائر. je يعني أنا، tu أنت، il يعني هو ودي للمفرد المذكر، elle بمعنى هي وده للمفرد المؤنث، nous يعني نحن، vous يعني أنتم، il avec s يعني هم ودي للجمع المذكر، elle avec s يعني هن ودي للجمع المؤنث. نيجي دلوقتي لتصريف verbe avoir au présent. j'ai، tu as، il, elle, a، nous avons، vous avez، il avec s, elle avec s, on. دلوقتي هنصرف verbe être au présent. verbe être اللي هو يكون. je suis، tu es، il, elle est، nous sommes، vous êtes، il avec s, elle avec s, sont. verbe aller كمان من الفربات المهمة وهو بمعنى يذهب. je vais، tu vas، il, elle va، nous allons، vous allez، il avec s, elle avec s, vont. Maintenant, on va conjuguer les verbes du premier groupe au présent. دلوقتي هنصرف فيربات المجموعة الأولى. إيه فيربات المجموعة الأولى؟ هي كل الأفعال اللي بتنتهي في آخرها حرفين ER، زي مثلا jouer يلعب، parler يتحدث، écouter يسمع، marcher يمشي،
laver يغسل penser يفكر. طب في الحالة دي أنا هعمل إيه عشان أصرف أفعال المجموعة الأولى اللي بتنتهي ب ER في البريزون؟ أنا بعمل حاجة بسيطة قوي، أنا بشيل خالص ال ER اللي في آخر الفيرب وبدلها بحط مع الجو E avec le tu ES il et elle E nous ONS vous EZ il elle avec S ENT. Exemple, verbe parler يتحدث. Je parle, tu parles, il, elle, on parle. Nous parlons, vous parlez, il, elle avec S parle. Cas particulier يعني الحالات الاستثنائية. أنا عندي بعض الفربات اللي بتنتهي ب ER بس تعتبر حالات استثنائية. زي إيه؟ Comme les verbes par exemple qui se terminent par GER زي الأفعال اللي بتخلص ب GER زي manger ياكل ranger يوضب changer يغير songer يفكر partager يقسم nager يسبح bouger يحرك. J'ajoute E avant le ONS avec le nous seulement. يعني مع النو بس أنا مش بحط ONS أنا بحط EONS زي الإكزامبل اللي قدامنا هنا verbe manger كله بالنهايات بتاعته العادية ما عدا مع النو أنا زودت E قبل ال ONS. J'ai ajouté un E avant le ONS. Parmi aussi les cas particuliers, il y a les verbes qui se terminent par CER. أيضاً بين الحالات الاستثنائية عندنا الأفعال اللي بتنتهي ب CER comme lancer يقذف avancer يتقدم balancer يمرجح placer يضع في مكان. في الحالة دي أنا je remplace le C par un CCD devant le ONS avec nous. في الحالة دي أنا بشيل ال C العادية وأحط بدلها CCD قدام ال ONS مع ال nous فقط لا غير. زي verbe placer اللي قدامنا هنا كله بنفس النهايات العادية ما عدا nous plaçant أنا بس غيرت ال C وحطيت بدلها un CCD avant le ONS. أيضاً من ضمن الحالات الاستثنائية عندنا les verbes qui se terminent par YER. عندنا الأفعال اللي بتنتهي ب YER زي payer يدفع balayer يكنس essayer يحاول essuyer ينظف bégayer يعني يتهته شوية في الكلام. Je remplace le Y par I devant le E muet seulement. في الحالة دي أنا بغير الإجراك وببدلها بإي قدام الأو موي. يعني إيه الأو موي؟ يعني الأو الغير منطوقة في آخر الكلام وما بننطقهاش. فمثلا أنا غيرت مع الجو والتو والإيل والآل بدلت الإجراك بإي ومع الإيل والآل افيك اس برضو لكن سيبنا النو والفو بالإجراك عادي. طب إشمعنى ليه سيبنا النو والفو بالإجراك عادي؟ لأن مش جاي وراهم أن أو موي. النو جاي وراها او اما فو بايي الاو هنا منطوقه مش muette. Parmi aussi les cas particuliers, on a les verbes qui se terminent par ETER. عندنا كمان الأفعال اللي بتنتهي ب ETER comme le verbe jeter زي verbe يقذف أو يرمي. Je double le T devant le E muet. في الحالة دي أنا بحط double T يعني 2 T قدام برضو ال E muet بس. La même chose pour les verbes qui se terminent par ELER. نفس الحكاية بعملها مع الأفعال اللي بتنتهي ب ELER comme appeler أو épeler. في الحالة دي برضو je double le L بحط 2 L devant le E muet. Les verbes pronominaux. يعني ايه un verbe pronominal؟ verbe pronominal هو الverbe
اللي فيه الشخص اللي بيعمل الفعل هو الفاعل وهو نفسه المفعول به. زي مثلا verb se laver اللي قدامنا ده. ايه الفرق ما بين se laver و laver؟ laver يعني يغسل حاجة. il lave مثلا sa chemise, elle lave sa robe، هي بتغسل فستانها، هو بيغسل القميص بتاعه. لكن هنا أنا اللي بغتسل، يعني بقول je me lave، أنا هنا الفاعل وأنا المفعول به. طيب أنا بعمل إيه في نوعية الفربات دي؟ بحط مع جو ضمير تاني قبل الفرب نفسه. مع جو بحط me، tu te، il et elle se، nous بكرر النو تاني، vous بكرر الفو تاني، il و elle avec s se. يعني الفرب هيبقى كالتالي: je me lave، tu te laves، il elle se lave، nous lavons، vous lavez، il elle avec s se lave. اكزامبل تاني للفيرب برونومينو وهو فيرب سابلي. هنا بقى سابلي اس ابوستروف مش سو زي سو لافي الفيرب الاولاني اللي شرحناه. هنا سابلي حطيت اس ابوستروف لان جاي وراها فويال اللي هو الحرف الأ اللي بيبتدي بيه فيرب ابلي. هنا في الحالة دي المو هتبقى ام ابوستروف، التو هتبقى تي ابوستروف، السو هتبقى اس ابوستروف. فيبقى الفيرب كالتالي: je m'appelle، tu t'appelles، il elle on s'appelle، nous nous appelons، vous vous appelez، il elle avec s s'appelle. أعزائي المشاهدين، وبكده نكون انتهينا من شرح الفربات بتاعة البريمير جروب أو بريزون. وفي حصة أخرى إن شاء الله هنواصل شرح الزمن المضارع بالنسبة للفرب du deuxième groupe et du troisième groupe.